خبر ڏيندا هلون راڻيپور مان Evershine group of cultures Ranipur پاران school ۾ science practical quiz competition جو انعقاد ڪيو ويو جنهن ۾ ڇهين، ستين ۽ اٺين ڪلاس جي شاگردن شاگردياڻيون وچ ۾ سائنسي سوالن جا مقابلا ڪرايا ويا جنهن ۾ ڪلاس ڇهين، ستين، اٺين ٽنهي ڪلاسن جي شاگردياڻين مقابلو کٽي ورتو، جن کي ايورشائن گروپ آف ڪاليجز جي chief patron engineer Mumtaz Hussain Channa پاران ايوارڊ سرٽيفڪيٽ ڏنا ويا. ان موقعي تي ايورشائن گروپ آف ڪاليجز جي chief patron engineer Mumtaz Hussain Channa, Ranipur جي پرنسپال عبدالحڪيم چنا، لياقت علي ميمڻ، سيد نقي عباس شاهه ميڊيا سان ڳالهائيندي چيو ته اسان جو مقصد زماني جي تقاضن مطابق تعليم ڏيڻ آهي ڇو ته اهي ئي قومون زنده رهنديون آهن جن پنهنجي نسلن جي تعليم کي ترقي جي منزل تي پهچايو. اسان جي سائنس ڪوئز ڪمپٽيشن سيمينار جو مقصد شاگردن ۾ سائنسي سبجيڪٽ بابت ڄاڻ فراهم ڪرڻ آهي. اهڙن سيمينارن سان شاگردن ۾ چٽاڀيٽي جو ماحول پيدا ٿئي ٿو. جڏهن ته سالانه امتحانن جي تياري پڻ ٿي وڃي ٿي. اسان پنهنجي قوم سان ساٿ نڀائڻ جو وچن ڪيو آهي. اهو ئي سبب آهي جو اسان وٽان هر سال وڏي تعداد ۾ شاگرد ميڊيڪل انجنيئرنگ ۾ سليڪٽ ٿي پنهنجي والدين جي خوابن جي تعبير بڻجن ٿا. رپورٽ، اشتاق سوڍڙو، امل نيوز، راڻيپور.